الرحمن الرحيم وقال الملك بادشاہ انی ارى سبع بقرات سمان یقینا زوینما وغواگانی سربی یاکلوهن چخوری دی لرا سبع عجاف ووچی وسبع سنبلات ووگی حضر نشنا واخرى یابسات او نوروچا یا ایوہ الملو و سردارانو افتونی خبر را کئی ماتا فی رویا یا پبارد خوب زما کی ان کنتم لرویا تابرون کچرتی تاسو خوبنو لرا تعبیر یستن کی قالوی دی اضعاس احلام دا گڑ وڈ خوبن دی وما نحنو بتاویل الاحلام او نیو منگا تعبیر استن کی دا خوبنو نیو منگا پا تعبیر دا گڑ وڈ خوبنو بعالمین سپوا وقال اللذی ویغکسا نجا چه خلاص شو منو ما دی دوارنا ودکر بعد امتن یاد شدتا پس دیر مدینا انا انبیوکم زبا خبر کم تاسو لرا بی تاویلی پا تعبیر دی باندی فارسلون اجازت را کئی ماتا یوسف و یوسفا ایوہ الصدیق و رشدنیا افتنا خبر را کمنگتا جواب را کمنگتا فی سبع بقرات پباردو وغواگانو سمان سربو کی یا کلوهن چی خوردی لرا سبع عجاف ووچی و سبع سنبلات او وگی حضر نشنا و اخر یابسات او نور وچا لعلی ارجعو الى الناس تید پارا چیزو گرزما خلقو تا لعلهم یعلمون تید پارا چی دی پوشی قال او یوسف علیہ السلام تزرعونا کروندب کوئی تاسو سبع سنین وکلنا دابن پر لپسی فما حسدتم آغا چلو کوئی تاسو فضرو پری بدی دی لرا فی سنبلی پا وگخ پلو کی الا قلیلا منهم الا قلیلا مگر لگا مما دا غسنا تاکلون چی خوری تاسو